شوارد افكاري ثقيلات الاوزان، ترطن براسي مثل رطن المكينه، تفتح لها بيبان وتصك بيبان، وبطيت معي انت باب الخزينة، ولولا غلاك وشرهتك يا ابو مروان البال وين وهاجس الشعر وينه، لكن سلام الله عدد كل ما بان، وعداد ما تبحر وترسي سفينة عليك اللي بالمواجيب ما هان، واثنى السلام المستحقه بحينة، ونقل اثنى على اللي للمهمات مزبان، ونقلت منهم قلت ربعك جهينة، اعداد ما تفك المساجين جهنان، اعداد ما تفك المساجين جهنان، واعداد ما درب الوفاء سالكينه، ولا اقول لي قولا على غير برهان، والعرف ما يعرض على عارفينه، لابن غنيم الاوله عبر الازمان براس طيب، لابن غنيم الاوله عبر الازمان نبراس طيب، مجدداته سنينه، مخلي سجون المملكة طير حوراني، ومرتك هل الحمل والله عوينه، والثانية باسم الحجوري في حيمان، مع شمري مسجون وسط المدينة، والثانية باسم الحجوري في حيمان، مع شمري مسجون وسط المدينة، هذه عوايدهم طليقين الايمان، وتاريخهم يصعب على كاتبينه، اقولها من شان ولا علشان محاول المديون يوفي بدينه، اخوك محمد على الوصل شفقان، لكن يحول الظرف بينك وبينه، والحمد لله.